امام زمانہ دے منکراں تے لعنت۔ بے شمار۔ علماء مولا علی نعرہ حیدری۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور حجة ولده القائم۔ نزيلك حيث مضطجعات رقابي وضيفك حيث كنت من البلاد۔ عزت بتول دا صدقہ ذکر پاک قبول فرما۔ ثواب درجات حسنات حاضرین دے، تمام مرحومین دے نامہ اعمال اچ درج فرما۔ بالخصوص بھائی الیاس، بھائی قیصر اور باقی بھی جتنے مرحومین ہن، مالک انہاں دے نامہ اعمال اچ درج فرما۔ مومنین دا قدم بہ قدم عبادت شمار فرما۔ مظلوم دے بیمار ٻچڑے دی عزت دا صدقہ چاچے سئیں نوں مکمل صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ اے ہتھ اتاں تے بلند کرو تھوڑے جئے، سید ہووݨ دی حیثیت۔ ہک دعا ہر منبر تے واجب سمجھ کے منگدا رہنداں، اساں ساریاں نوں شام دی مسافرہ سئیݨ دے حرم دی زیارت نصیب فرما۔ بی بی دے حرم دی محافظت فرما۔ شہدائے مدافعین حرم کوں شہدائے کربلا نال محشور فرما۔ وارث زمانہ دا ہݨے ظہور فرما۔ مولا دے نور نال کائنات کوں منور فرما۔ ساکوں مولا دی زیارت دے قابل بݨا۔ دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات پڑھو۔ عرض اے ہے، اڳے آکھا تے ہی نے جو بھئی پچھلے تھوڑے جئے اڳاں تے آ ونڄو۔ ٻیٹھے تاں سارے اپݨے دین پور دے جتنے ٻیٹھے ہوئے، میں ڄاݨدے ہو میں کوئی بلڈ تھیوݨ والا ذاکر تاں ہاں نہیں۔ قدم بہ قدم اڳاں آ ویسو تے ماحول بݨ ویندے۔ بلند تر صلوات پڑھو۔ اس توں بھی بلند تر صلوات پڑھو۔ اللہ نے، ملنگ بابا دعا کرو، میں 5-7 منٹاں دے وچ ولایت دیاں ترے چار آیتاں پڑھداں تے مجلس دا رنگ بݨا کے، تے تساں ساݙے حق اچ دعا، اساں تہاݙے حق اچ دعا۔ اللہ نے ݙو گھر ایسے بݨائن جنہاں گھر بݨاوݨ واسطے کسے غیر معصوم دا ہتھ لڳݨا برداشت نہیں کیتا۔ کجھ تساں پئے سݨدے ہو، کوئی ساݙے واجب الاحترام جیڑھے دنیا چ ٻہہ کے ٻیٹھے سݨدن۔ جݙاں دی لائیو چلدی ہے تاں ڈھیر سارے احباب ہوندن جیڑھے کال کریندن بھئی کیرلے پڑھسو۔ میں کہ ویندے تاں پئے ہو تاں اڳاں اڳلاں دی مرضی۔ جیڑھا اے سٹیج سیکرٹری تساں ناں رکھے نا، ایکوں چوتھا امام سݙیندا ہے مؤذن عزاداری۔ امام فرمائے ایندی توہین نہ کیتی کرو۔ سٹیج سیکرٹری کوں مندے کڈھدے ٻیٹھے ہوندن، ہک مندے کڈھ، ادب احترام ہے اس منبر پاک دا، اس جگہ دا۔ مومن دا اپݨا احترام ہے، چٹی ݙاڑھی والے دا اپݨا احترام ہے۔ اللہ نے ݙو گھر ایسے بݨائن جنہاں کوں بݨاوݨ واسطے اللہ نے کسے غیر معصوم دا ہتھ برداشت نہیں کیتا۔ إن أول بيت وضع للناس، آیت قرآن ہے۔ کوشش میں کرݨی ہے 5-6 منٹ اچ بھئی سوہݨی جئی خوبصورت جئی مجلس پڑھیج ونڄے۔ میں اتھاں آیا پہلی دفعہ، بارگاہ پہلی دفعہ ݙٹھے۔ تے مومنین دے چہراں دی زیارت تاں شاید کافی مرتبہ ہو چکی ہے، چونکہ مومن او ہن جنہاں اتھاں ملاقات کیتی ہئی۔ اور پھر اللہ دا حکم ہے، جنہاں اتھاں الست ملاقات کیتی، دنیا چ کہیں نہ کہیں موقع تے میں تہاݙی ملاقات ضرور کرویساں۔ علی والے ہمیشہ کٹھے رہندن، ہک ٻئے کوں سنڄاݨدن، پہچاݨدن۔ اللہ نے پہلا گھر بݨائے زمین دے اتے۔ حکم تھئے ݙو نبیاں کوں، ابراہیم و اسماعیل، میݙا گھر بݨاؤ۔ رجب مناوݨا چاہندے ہو؟ بسم اللہ۔ ابراہیم و اسماعیل، میݙا گھر بݨاؤ۔ کتھاں بݨاوݨا ہے؟ مکہ دی سرزمین تے۔ مولا، تساں تاں ارشاد فرمائے، پچھلیاں آسمانی کتاباں چ ہئی اور آوݨ والیاں نسلاں تئیں اساں پیغام پہنچاوݨا ہے۔ تہاݙا تاں وجود نہیں ہے، توں بے مثل بے مثال اللہ ہیں، توں گھر کیوں بݨاوݨا چاہندیں؟ جݙاں تینوں گھر دی ضرورت نہیں، گھر بݨاوݨ دی وجہ کیا ہے؟ ابراہیم و اسماعیل، تساں گھر بݨاؤ، یاد رکھے، 13 رجب ہوسی۔ میݙے وجود کوں ظہور ݙیوݨ والا اس کائنات اچ تشریف گھن آسی، او اس گھر نوں آباد کریسی۔ میݙے اللہ، تساں فرمائے معصوم نبی بݨاوے اس گھر نوں۔ اساں گھر بݨاوݨا ہے، کجھ تائیں تاں اساں بݨا سڳدے ہیں۔ میں نہ ولڈ ہووݨ والا ذاکر ہاں، نہ ان پڑھ ذاکر ہاں۔ میں متوسل ہاں کریم اہل بیت معصوم قم دا۔ تساں اپݨے آپ کوں آزماؤ، چپ کرو تے میں محنت کرینداں۔ بہت کسا جی دعا فرمائے۔ اساں گھر جو بݨاوݨا ہے، اساں تاں کجھ تئیں بݨیسوں نا، چونکہ گھر بݨاوݨ واسطے ڈھیر ساریاں چیزاں دی ضرورت ہوندی ہے۔ ہک مستری ہوندا ہے، ہک مزدور ہوندا ہے، کجھ بندے ہوندن جیڑھے سلہیں ݙیوݨ والے ہوندن، کجھ بندے ہوندن جیڑھے گارا ݙیوݨ والے ہوندن، کجھ مزدوراں دی ضرورت ہوندی ہے۔ مکان اچا تھی ونڄے تاں ہک لفٹ دی ضرورت ہوندی ہے۔ آواز قدرت، ابراہیم و اسماعیل، تساں گھر بݨاؤ، میں جنت چوں ہک پتھر بھیڄیساں، جیندا ناں حجر اسود ہوسی، اوکوں تساں آکھسو گارا ݙیو، گارا ݙیسی۔ میں جنت چوں ہک پتھر بھیڄیساں، جیندا ناں حجر اسود ہوسی، اوکوں تساں آکھسو گارا ݙیو، گارا ݙیسی۔ تساں اوکوں آکھو سلھ چا ݙیو، سلھ چا ݙیسی۔ یاد رکھے، غیر معصوم دا ہتھ نہیں لڳݨا چاہیدا۔ ݙو معصوم نبی بݨاؤ۔ وزنی وزنی پتھر۔ اور جتنے بزرگ میرے چٹیاں ݙاڑھیاں والے شرفاء تشریف فرماؤ، تہاݙیاں چٹیاں ݙاڑھیاں دی عزت دی قسم، ابراہیم نبی حجر اسود کوں حکم ݙیندا ہا، ونڄ پتھر چا گھن آ۔ حجر اسود ویندا ہا، پتھر چا گھن آندا ہئی۔ حجر اسود نے نال رل کے کعبہ تعمیر کرائے۔ او جیندے گھر بݨاوݨ اچ اللہ غیر معصوم دا ہتھ برداشت نہیں کریندا، اے کیڑھی باغ دی مولی ہے جیڑھا آہدے علی مجھ جیسا ہے؟ اے زمین تے ہک مومن دی عزت ݙساوݨ لڳا۔ پہلی پتھر دی پڑی رکھی ابراہیم۔ مالک، پہلا گھر جو پیا بݨیناں، توجہ مرشد میری طرف کرو ہݨ۔ میں جو تیݙا گھر پیا بݨیناں، میکوں کجھ انعام عطا کر۔ آواز قدرت، پہلا انعام تیکوں ݙینداں جو تیکوں نبی بݨائیں۔ ݙوجھی اٹ رکھی سی، مالک انعام چاہنا۔ آواز قدرت ای تیکوں خلیل بݨائے۔ تریجھی اٹ رکھی سی، مالک انعام چاہنا۔ فرمایا، اولی العزم بݨائے۔ پنجویں اٹ تے پہنچے، اٹی رکھی سی۔ آہدے، مالک کجھ انعام گھنݨا چاہنا۔ آواز قدرت ای، اتنے جو انعام گھنݨے تے علی دے شیعہ کوں کھاݨا چا کھوائے۔ اتنے جو انعام منگدے ہیں، تے علی دے شیعہ کوں، بکھے شیعہ کوں کھاݨا کھوائی۔ جو ایݙے انعام توں انعام منگدا ہیں، بݨیندا تاں میݙا گھر پئیں۔ مالک، گھر دی چوڑائی کتنی ہووݨی چاہیدی ہے؟ آواز قدرت ای، بس اتنی رکھ، ترے دیواراں ہک ماء تے پتر گزار سنڳن۔ گھر تعمیر تھئے۔ ہک عزت آلی مستور گھر اچ ٻیٹھی ہئی۔ آواز قدرت آئی ہے، علی دی اماں، توں آندی یا میں کعبے کوں ٹور کے گھن آواں؟ حج کریندن، تھیندا ݙیہدے ہو، ٹی ویاں چلاؤ تاں حج اڄ سامݨے نظر آ ویندے۔ بندے طواف ودے کریندے ہوندن، بندے حج ودے کریندے ہوندن۔ سب توں پہلا کم جیڑھا حج اچ تھیندا ہے، سب توں پہلے تاں مل کے اے جیڑھا تعلیمی یکساں نصاب بݨائے نے، اساں اوندی مخالفت کریندے ہیں۔ جیڑھی حکومت وقت نے نصاب دے اتے مہر لئی ہے، چونکہ تمام جنگاں دا فاتح علی، علی ابن ابی طالب تے علی دا ناں کڈھ گھدا نے۔ اے نصاب ساکوں منظور نہیں۔ تائید ہے تہاکوں؟ او علی ہر جنگ دا فاتح ہے۔ انہاں آکھیا کعبہ کہیں ٻئے واسطے ہے، علی واسطے نہیں۔ اساں حکومت وقت کوں مطالبہ کرݨا چاہندے ہیں، اے جیڑھا یکساں نصاب بݨایا نے، اے علی نال ناانصافی کیتی ڳئی ہے۔ 25 رجب کوں قائد ملت جعفری آغا حامد موسوی صاحب نے بھی احتجاج دا اعلان کروائے۔ تمام شیعہ جتھاں ٻیٹھے ہوسن، احتجاج کریسن۔ بھئی علی دے حق تے ڈاکہ پاتا ڳئے، اے ساکوں نامنظور ہے۔ توں آندی یا میں کعبہ گھن آواں؟ حج کوں حج کیوں سݙیندن؟ اے جیڑھا اے نقاب ہوندے نا حج والا، ایکوں الٹ چھوڑیندن۔ بہانہ کیا ہوندا؟ بھئی حاجی آسن تے زیارت کریسن۔ اے الٹیندے کیوں ہن؟ ایکوں ڈبل چا کریندن۔ لکیندی کیڑھی شے ہن؟ کتھاں پرے ونڄ پڑھاں؟ حج کوں حج اس ڳالھوں آہدن، کسے دیوار تے لڳے ہوئے زخم دا دیدار کرݨا۔ علی دی اماں جݙاں کعبے چ آئی ہے، اوندے توں بعد اے اوہو کعبہ نہیں۔ 10 دفعہ کعبہ دی تعمیر کرائی ڳئی ہے۔ کݙاں کعبہ کوں بھا نال جلایا ڳئے، وت تعمیر کیتی نے۔ کݙاں پتھراں دی بارش تھئی، پھر کعبہ دی تعمیر۔ نوح دا سیلاب توں بعد بھی تعمیر تھیندیاں رہین۔ کئی تعمیراں کعبہ دیاں، 10 مرتبہ کتب وچ آئے۔ کعبہ دی دوبارہ تعمیر تھئی ہے۔ ذکر دی قسم ہے، جݙاں اے آوݨ آلے کعبہ تعمیر کڈھ کے ہٹدے نن، پھر اوہا دراڑ باقی ہو ویندی ہئی۔ میں تہاݙے نال رل کے آکھݨا چاہنداں، دشمن علی دی اکھ چ اکھ پا کے، او جݙاں توں علی دی اس لکیر دا مقابلہ نہیں کریندا، غدیر دا مقابلہ کیویں؟ او لکیر دا مقابلہ نہیں ہو سڳدا، غدیر دا مقابلہ کیویں ہو سڳدا ہے؟ ان اول بیت وضع للناس، بس آخری ڳل کرݨا چاہنداں۔ لوکاں کیتے پہلا گھر بݨائے زمین تے۔ ایندا مطلب ہے ٻیا گھر ہی بݨائے اللہ نے۔ چوتھے آسمان تے جیکوں بیت المعمور سݙیندن، اللہ نے ملائکہ دے حکم تے گھر بݨائے۔ اے اللہ دا قرآن ہے، اے میݙے سر تے ہے۔ پیغمبر پہلی ولایت آلی نماز اتھاں ونڄ کے پڑھائی ہے، چوتھے آسمان تے۔ ملائکہ عرض کیتی ہے، مالک، اساں زمین تے ونڄݨا چاہندے ہیں، تیں جو اپݨا گھر بݨوائے، تیݙے گھر دی زیارت کرݨا چاہندے ہیں۔ توجہ کرو، آخری جملہ پڑھݨا تہانوں۔ تیݙے گھر دی زیارت کرݨا چاہندے ہیں۔ آواز قدرت ہے، تساں اتھے ہی رکوع کرݨے، تساں اتھے ہی قیام کرݨے، تساں اتھے ہی سجدہ کرݨے۔ مالک، تیݙا گھر ݙیکھݨا چاہندے ہاسے۔ مالک، ساݙے واسطے کوئی رستہ ہموار چا کرو ہا۔ آواز قدرت ہے، پہلی شبیہ میں چوتھے آسمان تے بݨاوݨا چاہنداں، جیکوں بیت المعمور سݙیندن۔ مالک، جیڑھا تیݙا گھر زمین تے ہے، اوندے دیاں ڈھیر ساریاں خاصیتاں ہن، اوندے وچ ہک دیوار دے وچ ہک دراڑ ہے، اوندی زیارت کریسوں۔ آواز قدرت ہے، گھبراؤ نہیں، پریشان نہ تھیوو۔ چوتھے آسمان تے میں گھر بݨیساں، گھر دے سینٹر وچ اسے علی دی تصویر رکھساں۔ اسے گھر، اے حج کریندے ہو نا، حج دا طواف جیڑھا ہوندے، طواف۔ ہک ہوندا پڑھݨا پوندے تلبیہ۔ کیا دے؟ لبیک اللہم لبیک، ان الحمد والنعمۃ۔ سݨدے رہندے ہو؟ یا ملائکتی و یا سکان السماواتی، او میرے ملائکہ، تہاݙی تسبیح بھی علیحدہ ہے، انہاں دی تسبیح علیحدہ ہے۔ ملائکہ آکھے، ہے مالک، ساݙی تسبیح کیا ہے؟ آواز قدرت، طوفوا و دوروا و قولوا باعلی اصواتکم یا علی۔ ایندا طواف کرو، اچا جیہا لہجہ چا آہدے رہو، یا علی، یا علی، یا علی۔ ملائکہ دا طواف ہے، یا علی مدد کرنا۔ حضرت ابراہیم واسطے ڈھیر ساریاں ڳالھیں جیڑھیاں اللہ عطا کیتیاں۔ اتھائیں او لفظ آکھسوں نا۔ ایݙی عزت آلا نبی ہے حضرت ابراہیم۔ اے جیڑھی تیری ݙاڑھی چٹی تھیندی ہے نا، چٹی، اے حضرت ابراہیم توں پہلے کون ہئی تھیندی؟ کون ہئی تھیندی؟ جݙاں آتش نمرود توں ٻاہر کڈھا نے، انہاں ݙٹھا انہاں کوں اڳ نہیں جلیندی۔ ایویں نہ ہو جو اے معجزہ پھیل ونڄے۔ ایکوں ملک بدر کرو، کلہا نہ ونڄے، پردہ دار نال ونڄن۔ اللہ دے نبی ارشاد فرمایا، اگر میں پردہ دار ٻاہر نال نیوݨن، وت میکوں ہک ہفتے دی مہلت ݙیو۔ اللہ دے نبی ہک تابوت بݨوائے، تابوت۔ اس تابوت وچ اپݨی بیوی سارہ خاتون کوں سمائے سی، اتے دروازہ بند کروائے سی، لوہے دیاں میخاں لوائیاں نیس۔ ٻیٹھا تاں عزادار ہے، تیݙے جگر جو ہے نکلے۔ اے ٹرن کجھ فاصلے تے عشر گھنݨ آلے، اڳوں والے کون ہے، کتھاں پیا ویندے، کیڑھی شے چائی ودے؟ سامان دی تلاشی ݙے۔ اللہ دے نبی فرمایا، سامان دی تلاشی ݙیساں، صندوق دی تلاشی نہ ݙیساں۔ چار بدمعاش بھڄن، انہاں صندوق دا دروازہ کھولݨ دی کوشش کیتی ہے۔ ذکر دی قسم، ایں پہلا ہتھ رکھے، اتاں تے ݙٹھا نے ابراہیم دی ݙاڑھی چٹی تھی ڳئی ہئی۔ میں آہدا ابراہیم ݙٹھا کوئنی نے، اڄاں تاں ہتھ لائیاں نے، قربان تھیواں، 13 دھیاں ہن۔ چادر ہک، مرحبا، مرحبا، مرحبا۔ رسی ہک ہئی، بابا جیندے ہتھیں رسی ہئی، او گھوڑے تے سوار ہئی۔ اڳلے رستہ نن ݙیندے، پچھلے دھکے مریندے ہن۔ نیزے دو ݙیکھ کے آہدی پڑھ قرآن۔ او بھیݨ، مرحبا، مرحبا۔ پڑھ قرآن۔ بھیݨ دی مقتل گاہ آ ڳئی ہئی۔ بیبیاں کھڑوتیاں۔ اے کمینہ تخت تے ٻیٹھے۔ چپ کر کے کھڑوتیاں مظلوم دیاں دھیاں تے نونہاں۔ اے حرامی شراب ٻیٹھا لکیندا ہے۔ ایندے ہتھ خیزران دی چھڑی ہے۔ علماء معاف کرنا میکوں۔ اے مظلوم دے لباں تے لیندا نہیں، مریندا ٻیٹھے۔ بھیݨاں تکلیف برداشت نہیں کریندیاں۔ قربان تھیواں علی دیاں نونہاں تے دھیاں توں۔ چپ کر کے ݙیہدیاں کھڑیاں۔ اے ضرب ماری۔ نبی دا صحابی ابو برزہ جیندا نام ہے، بھڄدا ہے۔ آہدے ظالما حیا کر۔ ایہے ہونٹ ہن جنہاں کوں محمد چمدا ہا۔ تینوں شرم نہیں آندی؟ ایں تازیانہ چائے، ایں اللہ دے نبی دے صحابی کوں تازیانہ مارے۔ چار سفیر بھڄن، کیونکہ تیکوں حیا نہیں آندا۔ تہاݙے نبی دا صحابی ہے، اوکوں تازیانہ ماری ہے۔ اے کتا نچیا ہے، آہدے اے صحابی ہے، اے سامݨے اوندیاں دھیاں کھڑوتی ہن۔ ایں پہلا اعلان کیتا ہے، کتا آہدے قاتل آوین، آلۂ قتل بھی لے کے آوین۔ بھئی جان جوان دی موت ہے، ہک ڳل روایت پڑھنا چاہنا۔ عزادار، ماتمدار، ہک حرامی بھڄیا ہے جیندے ہتھے ترٹا ہویا نیزہ ہئی۔ آہدے ظالما، اے ترٹا ہویا نیزہ کیوں چائی ودیں؟ اے حرامی آپ نہیں ٻولیا، ایں شبیر دے سر دو اشارہ کیتا ہے۔ آہدے نیزے تے قرآن پڑھ سڳدا ہے، ایں نیزے دا حال ہی ݙے سڳدا ہے۔ عزادار، ماتمدار، شبیر دے سر پرواز کیتا ہے۔ آہدے ظالما، میݙا ہک پتر ہا جیندا نام اکبر ہا، اوندے سینے چ نیزہ مارا ہے، نیزہ۔ مرحبا، مرحبا، کر ماتم یار۔ ایں نیزہ مارا ہا، نیزہ تروڑ کے آہدا ݙیکھساں شبیر کیݙا صابر ہے۔ ذکر دی قسم ہے، ایں حرامی منہ تے تماچا ماریا ہے۔ آہدے نیزہ کربلا ماری آئی ہے۔ اے ݙسا، ترٹا نیزہ شام کیوں گھن آئے؟ آہدے بدمعاش تینوں پتہ نہیں، ایں قافلے دے وچ اوں غریب دیاں ݙو ماواں موجود ہن۔ جݙاں رواوݨا ہووے، سامݨے والا لا، ایہو نیزہ ݙکھیندا۔ آہدا اکبر کوں نیزہ۔ مرحبا، مرحبا، مرحبا۔ بھائی جان، ہک ٻیا بدمعاش ہے، جئیں انعام زمین تے بھکایا ہے۔ آہدے ظالما، تیں کیڑھا ظلم کیتا ہے؟ عزادار مر کے نہیں ونڄݨا۔ اے بدمعاش ہسیا ہے۔ آہدے نحن رززنا صدر الحسین، اساں حسین دے سینے دا قیمہ بݨایا۔ بھیݨاں ݙیہدیاں ہن، او دھیاں ݙیہدیاں ہن، آہدین نہ مار، او ساݙا غریب۔ مرحبا، الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔ بس، بس۔